ህንጹጽ ዋናዊ ሐበሬታ ኣብ ትግራይ ብዝተኻየደ ወራር ሰራዊታት ኣብይን ኢሳያስን ኣብ ስግኣት ወዲቑ ካብ ዘሎ መዓስከራት ስደተኛታት ኤርትራውያንን ከተማሽረን ብነፈርትን መካይንን ኣብ ኣዲስ ኣበባ ተወሲዶም ከምኡ ሱራት ኣብ ኣዲስ ኣበባ ከባቢ ቦልየ ተታሒዞም ዝጸንሑ ቈልዓ ሰበይቲ ዝበዝሕዎም ኣስታ 600 ኤርትራውያን ናብ መዓስከራትኩም ክንመልሰኩም ኢና ብዝብል ምኽንያት ሎሚ ንግሆ ብወታደራት ብዝተዓጀበ 10 ኣውቶቡሳት ብመገዲ ጐንደር ንትግራይ ገጾም ይጓዓዙ ከም ዘለዉ ዝሓበሩና ኣብተን ኣውቶቡሳት ተሳፊሮም ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት ብምድንጋር ናብ ኤርትራ ይምለሱ ከይህልዉ ኣብ ዓብ ስግኣት ከም ዘለዉ ማሕበረሰብ ዓለም ብሕልፊ ድማ እቲ ሓላፍነት ስደተኛታት ክስከም ዝግብኦ ትካል ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት ጉዳዮም ተኸታቲሉ ከም ስደተኛታት ናይ ዕቑባ መሰሎም ክሕልወሎም ኣውያቶም የስምዑ ኣለዉ። ድሮ ካብ መዓስከራት ስደተኛታትን ከተማታትን ትግራይ ተጨውዮም ናብ ኤርትራ ተመሊሶም ተኣሲሮም ዘለዉ ኣሸሓት ኤርትራውያን በብመዓልቱ ብምስክርነት ስድራ ቤታት ኩነታት መጭወይቶም ኣብ ዘረጋግጹሉ ዘለዉ እዋን እዞም 600 ኤርትራውያን እውን ብዘይድሌቶም ናብ ኤርትራ ተመሊሶም ናብቲ ዝሃደምሉ ምልካዊ ስርዓት ከይወድቁ ኩሉ ኤርትራዊ በብወገኑ ናብ ዝምልከቶም ትካላትን መንግስታትን ዓለም ኣብ ክንደኦም ኮይኑ ኣቤቱትኡ ከቐርብ ይግባእ። ክቡራት ተኸታተልትና ቀጺልና እምበኣር ኣብቲ ሰንፈላል ዝኾነ ጉዕዞ ኣብ ጭንቀትን ሽግርን እናሃለዉ ስሞም ብምዕቃብ ምስቶም ግዳያት ዝገበርናዮ ዝርርብ ብሓፂሩ ነቕርበልኩም። እንታይ ትኸዱ ዲኹም ዘለኹም ሕጂ ናበይኹም ትኸዱ ዘለኹምንማዓስከር መሃድ ኣለና ጎንደር ቀሪብና ናኣቱ ኣበይ ቀሪብኩም ጎንደር ገጥማ ንኸይድ ኣለና እዋ እሞ ንማዓስከር ምዃንኩም ኣረጋጊኩም ዲኹም ማዲያ
ሐላፊነቱ እንታይ ትሽግር መሆና ከምትጽብቅ ገበሬ ስለምታይ ቢደያልኩም ማቶ ከፊትኩም ማዲንኩም ተባይሩ ካልኦም ካብቶም ማሰብ ተገለ መረን እቶም ኣርባዕተ ረባዕተን ጋር ተታሓጃ ማለት እዩ በትርጎረም ኣብ በትርጎረም ተዋው ዓዲሎሞ ማለት እዩ የትርገረን ማርመምን ዳሚንታ ተሽግራት ጎረምን የትየምን እዚ እቲ መግለፂ እዩ ሰጥቁም ተሪኹ ቋንቋ ማዓስከር ባሃርስ ክትከድንኹ ተዳለው ይብሉ ተዳለው ተዳለው ና ከንኹም ተዳለው ይብሉ መሬት ማኖሲ ኩናት ኮይኑ ሽግር ኮይኑ ህወትና ከመድሕን ናመፅናንበል መሬት ክልከ ለምን ከይቶ ኣሁን ከይድ ኢልና አባ ከለው ከም ዝበሃል ነገር የለን ተባሂሉ ማኪና ኣምፅኦም ንጎ ዓሰርተ ማኪና ገበን ሽዱሽተ ሚቶ ሰባት ኢለ ዓሰርተ ማኪና ኣለዋ ሕጂ ኣብገበ ንጓዝ ኣለና ማለት እዩ ኣንፈት ሽዱሽተ ሚቶ ሰብ እዚ ጎዘና ማለት ከምኳን ይተፈልተን ንሳቶም ብርለይ ማዓስከር እዮም ጎዘና ግን የፈለጥናን ኣለና ዳና ኣሎ ትጋዳ ኣሎ ትጋዳ ኣሎ ትኻሚቲ ትጋዳ ኣሎ ዓሰርተ ማኪና ግን ቆፂርናዮም ናብ ሓደ ወደ ሓደ ድማ ዓሰርተ ኣለዋል እቲ ቦታ ኳ ንፈልጠን ኢና ትትለናዮ ቦታ ንፈልጠን ኢና ሓፈሻዊ ንጎዘና ንመገዲ ጎንደር እዩ ዘሎ እወ እዚ ግን ሽጣዳ ከይኮይን ንቆጥር ኢና ኣብ ብዙ ነበርኩም ዲኹም ዋላ ኣብቲ ሽረ ኣብኡ ከለኹም ገና ዘይተመዝገብኩም ማለት ከምዚ ኣብቲ ከተማ ይኹም ነርኩም ሴሌክሽን እዩ ሸመ ሕዚ ሰባት እዩ ምክንያቱ ዘይተመዝገብ ኣሎ ካብ ሽረ ዝነበረ ኣሎ ከማዓ ብኣተወ ኣሎ ብዙሓት እዮም ዘሎ ሕዋስ ዝተሓዋወሰ እዩ ብነፋሪ ዲኹም መፂኹም ነርኩም ኣብ መካይነ ማንፅኦምኩም ናብ መኒኹም ናብ ቦሌ ናብቲ ኣዲስ ኣበባ ብማኪና ዝመጣና ኣለና ብነፋሪ ብኣተወሎ ሕዋት እወ እወ ኣሎ ማለት ኣብ ትግለበና ዋጂ ዳርጋ ክልተ ሰባት ዝመጡ ኣለዉ ኤርትራውያን ማለት እዩ ኣበ ወዲ ዓሰርተዩ ዓመት ገለ ህፃን ቆልዓ እዩ ሓንቲ ድማ ጓደ ሰላም ገለን ዓመት ሞታ ኣብ ሃርሽ ቀይርና እዩ ቀይርና ማለትና እንታይ ዳ ሕጂ እቶም ናይ ዩኤን ከና ዩኤንኤችሲኣር ገለ ኣይተቃላቀልኩምን ኣብቲ ቤት ማእሰርቲ ከለኹም ኣይመፁን እዮም በቃ ወላ ሓደ ዝኾነ ሳልሳይ ኣካል ምሻል ካብቲ ናይ መንግስቲ ኢትዮጵያ ወፃእ ዝረከበኩም ኣካል የለን የለን ኣቅርቡልና ኣለዎም ኣየምና ባቀም ለኮ ቀሪብናዮም ኢድናዮም ስጋት ሕጂ በታ ኣለኹ ሕጂ በለና ካብ ሰዓት ሸመንተ በዛና ለማዓት ከደካ ሽንቲ ቤት ገለ ተኸሊና ሽንቲ ቤት ገለለ ነገ ድማ ሕጂ በለና በቀ ሰዓት ሓሪ ሓንቲ ባ ንበለና ንሕናኳ ኣነኳ ሳልስቲ የገረ እቶም ካል ግን እዳርካ ሰባዕተ መዓልቲ ገረም ኣነግ ሰለስተ መዓልቲ ገረም ሕጂ እቲ ዝዓበየ ጉዳይ እቲ ኣብ መወዳእታ ክንዛረበሉ ፀናሕና እንዲሁ እቲ ናብ ኤርትራ ትምለሱ ከይትህሉ ምናልባት የታልሉኩም ከይትህልው ዝብል ነገር ብከምኡ ኢና ንሕና ውን ዝውለድኩም ዘለና ምናልባት ማሕበረሰብ ዓለም ይኹን ኩሉ እቲ ኤርትራ ፈሊጡ ሲ ጉዳይ ብሓን ክከታተሎ
ماذا سيدات الله لا بغيتنا الواحد مثله بطعم وقع مهما قلتها في ذلك الواحد يرى خيوه وخمده أخوه وصلاه من كي يمده سبيته تمده حجيقنا وين عيد وصله مالتي بطعم يتي سيدات ولدتي بمده مهو سيداترين بطلين كنت يشبه مدعشن ومباطا هي ثلاثة رواحة بطعم تسير واقع ndaytu la xata xara xata de mani ko ta ba mari tan gor gor xol maaram ti tan di yana re gelti wa na to to kansel kansel fa ti gunish ka de mani ta kansel la arha ko ta ba idu uta to kan ya hanat ke ti yelam kan ya hanat ma wa ala shi ti parim dar sa ka ta kaun ya ala ma parim sa ዋ ፖሊስ አይኮንን ወታደራቱም ከምስራዓ ዋ ሞስ ከበሉ ለሃል ግዴ ይደልካ ከይከውን አምላኽ ይሐርስኩም ከምዝንብሎ ዘለና ትይዘስግ ዘለ ጉዳይ ከይከውን ካተስፋን ገብር ግን ብዙሓት ከተመልሱ ከተለው ኒና ንፈልጥና በኤርትራ በብ ወገኖም ላይ ከምዝ ወሰዱም ዋ والله انت عاوز تقال مثلا اذا كنت كنت على الفول لكن حتى لا سرعي تشتني حتى لا سرعي ساتلاي تصير غيره بتكبر مع جنوره تتقاضى هو قومنا هنجبر اجو هذان عندي التلفزيون ابغلى غيرنا نتهز كله خمس فلت من قبرنا باك يا حضره يا بابا زين لهم تراي حاضر انا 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 سلام سلام كبرت حفت خملخي دحان ديخي طب ام لح مسكن حوي مع هو اسكي كنتاتكم كما يزلو اسكي دويلكو صني حي از كزرار صني حي اندي قال سبات انت ايو اغاطي مكم زلو اسكي حابرنا كفله ما جميركي حجم انا بينا نبقز لنا نقوى بقى كلنا عاد ما جينا اين وقت مين انا بكونكم قتول لنا نقول عشتنا انت بلنا كوما دبا علي لنا اين وقت انت بلنا بوليس ايزو مجم دادا فقون دقارو فقتي امنا نوى عطينا خالدي عبد زي مجز الى ما بقعزنا لو عبد خونا بوطا تطوي بلشيني بيت شنتي الى ما برقاشينو منا حجم انا بينا انا بينا خيدا لنا منا ما ينفلت مينا عاد نوان حفتي مسانا حميما اذا قنا فهم ميروا مدهاني تاغي وسدت الناس تقلوا بتعمل بقى كالحمامة بيخم تعفى نقر انت هاي تبلي اكندنا عن حكم النادرودونا بريد انا صباي رخمنا اسكت ابي لهم كم ادوبوا خدلو والحدد سمعنا بلي عي رخمنا ويلا دك انا يرى المزاة عدينا تموت هلا وردنا وردنا تقول من مزوردنا صباي رخمنا جعنا من تاينا نخيد الله ينفلت منا دلنا حجسكي كما عين سباتيهم ذلهم ابو خنداي تخونو مشالك تقاو ماهم نو عشرت ماكينه ايوه شميت تخوني ما استط مالك ايوه شميت بقى قبلو حجي قلع سبيتي عديتات قال كل ما ساعه تحواسكم يهمك ايوه عديتات عد قلعو اودك بمش ما تحوسنا عينك لنا
حجي مچم كمتي بقنيات خون سمعو ذقننا ولا خابتي معسكرات سدتنياتات يخون ولا خابت ختماتات ايرتراويان اندا چوويونا بايرتراو اسدلو زبل حبريتا اللون ديو حجي نابو كي تخود خسقاتا اللوكم دو يبلكمن بتعمي هو انا بزيح وراتات سلزولو مالك بتعمي سقاتا لما ومحسون ولا الناس معسكر يمجل لسان تأخون سميجي مرام عسكر كنت خود يقوم إياه ولا أخينا تقرأ بعلم الإحراءن الأخيري قتلي دلو نبي سجنا لو يفلق ميك ما حجزكي ترئيو اللغة تخونتات مجم كيرقى أخوم عسرته معالت غيركم حجر ما نابي مخانكم كيفلتكم مالسي كيفلتنا قانم اللغة تملوس اللغم أمو انتاي ما الأخت اللكي ني عالم ني إرتراويان نزغلو أب دقا خوينو بتعمي سبز شاقل دلو بآخاتكم انتاي كتب يو تدلي وا بيبكا مجم بيبكا مجم بيبكا مجم بيبكا إرتراويان نابي عنصف ما نحامي ما نفلدنا دلنا عزيزي كم هادين نهوج هادين نقولتنا هيتنا تبايرنا مسكينا خن عقوبي الناس غا من الزوال هناك أحواتنا نخلوها بدي خلوها ما نقص أحواتنا غير عناين نزيم بك أبو كم أسراتي هم يركم مالتي كم أسراتي هم بك أتأزيركم يهم يركم أسر بيت راي بك زخونا نجيبي جنا ملا بك أزخونا ولا أنا حوات المدهاني بشي بنت متأسفيت مفيد بك أمدهاني تقبلو ما باري روم صدون مك هسا عام خادي كل مسود رقا قول عب زحات هاللون عايشتو تحت عدمي مالس هتانات بس أحبوا تميز مو يتمام مدهت نكينا ركسم دا فلو خد اللو تداقيمو حجي لك عبي خمد اللخم عبي كعبي بوتا بتحكم هاللخم ادمسيت اطاب شمحنا نقربوطا اوروما كل اللي زالي لومونيرو حجي خايو بعزنا لوز خونا محدر يقدم لومو كودو ويكولو نمت منجد حضروا لبوطا نقبونا خونيو بگوندر گذ کمی هم گند خود دل خم بتوکل لام حرام علتی. آخمی مثلاً یو. به کاسکبل موجهی دهان نیمود دعات قلم ملخت محلال فی نزوج دای کم بذم الکت کم زبال کخنی نزخونه سمع کم ایرتراوی خون نی محبر سب علم. هو فجهم من دیت تقلیل کم نزام بسالن تو بکات عمش معلن. عزی دی. أحواتنا بدل فؤاد وندين تزارين بدلو بالجاوم مثل إيرترا وردات كبر نبينا نخيب لنا نامن تين دفعنا دلو عين يسلني أخب في ناس نتحنا بالخالي مسؤدو بلينا دلنا ونامن نتاينا عين فلتنا نبي وصلنا له بفو مجينا حن انت أشمون والحن تفوتونا كم أسرات عدئنا نيرنا نسلنا خنزارين نبينا نتغلنا نجي حجزكي ما كان بخلتي وجن بسقاط ذلكم كم ذخت بلنسنا حكي ولا نابت مع عسكرات مملاسنا بتجري ون سقاط هاللكم مخنياته نستاتون بعلوم كا قدينا يورار يوم كنا مكني يوم قليل هيكونن ناب إرترا مملاس كا خبت ذهارهم كمل عد ما لتنديو وأنت هذا يتفتح أنت يتموداتو أنت يون عقدكم زحيش من رجع بعين أنا بسك أنا حس أزي بوت أمي لا تحزن ناوي أزي مع عسكرات ما كنا قريت حوي أبتدى نبرنا مع عسكرات قريما لدي هم ولد حماش وشو أزدين قو هم الأفريز وصل من برزين ويو دعوي ناس دعوي ببلدي هاي بدل من برا كمان أوي اللهم كل فريز تومين إيش أرن أنا دخلنا قي ترفون الدين على بعض يوم من يوم يلا ناو إحنا فوق قد إيه كنا نام ما نم تدربي نادلنا وانا سينكم بحق يا وانا سين ما كلهم تقول أنا تون هديم ما عبد عبد نتيجة وانا عبدهم دلوا إحنا قصوا دورة ونقف عندنا نحن بلي أجوخي أملاخي حقزكم نحن أمل أختكم كنا بتحلكم هنا أجوخي أجوهم يا أملاخي حقزكم حر رأيك برتاحتي thank you thank you إيشي تشاو تشاو